بشخصيتي؟ وين الاعجاب بالموضوع؟ بعيوني، بخشتي الطويلة، بشاربي؟ كلك كلك كلك. سبحان الله، تشبه حميدنا فاهي. يا اخي ضحك ابو ميت، شلونك؟ الله يسلمك. انت ابو خود؟ ابو منو؟ انت منو يا اخي؟ انا طالعت رجال اسمه ابو خود، انت ابو خود؟ لا يا اخي. منو انت؟ عرفنا عن حالك، اني اعتذر sorry. اني مهدي. من الحسكه، من راس العين، مقيم بتركيا. والله وعشرة نعم، يلا حيهم يلا حيهم. والنعم منك طياوي. والله والنعم على الزين. تسلم، الله يسلمك يا رب. شو تحب تقول لي؟ حاب اغني لك بيت واسكر. تقول بيت ولا تغني بيت؟ اغني بيت، مو اقول بيت. هات هالبيت نشوف، يلا. داريت حبك وانا عيوني تناق النجم، داريت حبك وانا عيوني تناق النجم، لا يمتى يا منيت يا ابو طلق يلي بعادك نجيم، نرضى بوصالك حبيبي، نرضى بوصالك حبيب بويا، ولا نجافي بعماد يا ابو طلق، ترى احنا العشقناك نجمة من رياض النجيم. الله الله، صح لسانك. صح بدنك. يقول برمجت قلبي على شكل جوال. شلون؟ يقول برمجت لك قلبي على شكل جوال. الله، قول قول. على راسي. على راسي. صار لي شهر ملاحقك يا اخي. لا دكتي لا رمادها ومن الكاملة وغادي. الله الله، تعجبني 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 هيك اصوات، تعجبني. Good nice. اريد وحده على المشاهدين. على المشاهدين؟ ايه المشاهدين كلهم اني وكلهم انت وكلنا واحد. عن المشاهدين شرج. ولا ولا ماما ويلا ويل ويلا ما صفنا يا ماما. الله، صفنا الدهر ويا الشمات اليوم، الدهر يا ابو طلق ويا الشمات اليوم، صفنا يا ماما، صفنا يا ابو طلق ابد متلوق للحلوين ويا ماما. ابا يا ماما ابد ابد متلوق للحلوين، صفنا يا ماما، صفنا سوالف شوق كل صباح ومسي ويا ماما. الله الله، شكلك شي ناي شي راكز شي ناعم. هاي لك يا وللمشاهدين. عيش اسمع. عيش عيش. يلا حيا للحسكه، يلا حيا للحسكه. حياك، حيا من قال، حيا من قال. يلا حي اهل الدنيا. هاي لك وللمشاهدين. اسمع. اللي مضيع ذهب، اللي مضيع ذهب بسوق الذهب يلقاه، واللي مفارق محب يمكن سنة وينساه. ينساه. واللي مفارق محب يمكن سنة وينساه، بس المضيع وطن وين الوطن يلقاه؟ بس المضيع وطن وين الوطن يلقاه؟ الله يا الوطن شو مسوي في الله. الله يا هالوطن يا ابو طلق شو مسوي بي؟ الله نيرانه مثل الثلج تشوي واقول حا. ارجع ورا. بويا عذبنا الفراق، بويا عذبنا الفراق، ولو نمشي طول الدهر طول العمر يا ابو طلاق ترى ما نلقى مثل بلادنا بلا ما. عيش تعيش تعيش، صح لسانك، الله يقويك، فنان. عاش القوال. فنان وكلنا فنانين. عاش القواليك. راح انشهر وراح يجي يوم من الايام ناصيف زيتون يقول لي طالعني اغني لك، واقول له ما طالع الحسكه. على راسي. ما دام البث قاعد يطلع explore وتشوفه حتى البنجلاديشيه، فجاه يشهر الى الامام. ولا ولا ماما ويلا ويل ويلا ما ولا راي ماما ولا راك تشظ الارض من وانتيمي، تشيض الارض من وانتيمي، ولا رماك ولا راك ولا قيمس النحال يا ابو طلاق، ولا قيس النحل مثلي مي، ولا رماك ولا راك بو يعتني لدارك كل شخص يا ماماك، اعتني لدارك كل شخص ماك، ولا راك ولا راك اتمنى هناك تاخذ من المنية ويلا ما مقرب وما جاي يطلع معاي والله يا ابو طلق. خيو كونك فتحت لها واشوفك استهلت. ايه عندي واحد من اخوتي زلمتي زين شرواك، اريدك تغني عنه موال، وليدنا مديون وحالته حاله، غني تبعث له الفيديو وبلشي يرتاح. تدلل. شو اسمه؟ اسمه وليدنا. وليدنا؟ ايه تقدر تختصر تقول وليد. وليد، تمام وليد. ويانا ما ويانا الزمن شو دار، الزمن ما الزمن شو دار مقلوبي، ويانا ما ويانا موت كنت محبوبنا يا وليدنا. لا يا وليد مو كنت محبوبنا وعايش ويانا صرت بعيد يا الما تمر بينا نوم. نام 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 ترى الماخوذ والفشنون نوم. الله الله، صح لسانك، صح باش صح بدنك. يبعث لك صوت يشكرك. صح بدنك، تسلم على راسي. الله وليدنا مقروب. خذوا الفلترة منه، خذوا المقتلة، الله الله، خذوا السيارة. ابو وليدنا ايش اسوي بك وليدنا؟ شرفنا بيك وعلى راسي. البني ادم لازم يكون مذوق، عاد انت غنيت وابدعت اطربت قلوبنا انت. تسلم تسلم على راسي. قلبي كان هيك يعطي شنو؟ شو ما اعرف. المهم بقع سوداء وبيضاء يعطي، انا حطيت دمه واحده بيضاء. يلا سلامة قلبك حبيب القلب. يلا حيا الحسكه، يلا حيا الحسكه، حيوا اهل الحسكه كلكم. على راسي، تسلم تسلم، تشرفت بمعرفتك. ترى اهل الحسكه عمامي. ها تسلم يا رب يا غالي. قاعد تحفل لك تظل تطلع تغني. تمام. خلاص. من هنا يشكر فترة اطلع معاك، هسه عشان مرضان مقرب حس زاد ما جاي يطلع. خليك موجود معاي بالبث حاليا، اللي يضيفونك الكل، الما يضيف زلمته الزين هذا والغانم لا يظل عندي. تسلم تسلم يا طيب، هذا من اصلك. خليني بس امسح شارب جدي. مسحوا مسحوا. ايش سويت فينا؟ منين شطيت هالشطه وجبت له؟ والله اليوم ولا احطك بالشوت. هلا نوم بتشول، هلا نوم بتشول. No، جدك ما يصير جدك. يا رجال قفز قفزه ام المليون. لاعب جدك، لاعبه لاعبه. بدي اليوم العب على الصوره، بدي العب فوق الصوره طابه. يلا انا تشرفت بك وتحياتي لك حبيبي، ما قصرت، كلك ذوق، ميرسي. تسلم تسلم يا طيب، هذا من اصلك. حبيب القلب حبيب القلب حبيب القلب، وبيني وبينك الخاص ان شاء الله بسبيل انشر لك حسابك وتستفاد. ان شاء الله. تحياتي لك وين انت موجود، مشاعر البردايه اللي وراك لا حدود. تسلم تسلم تسلم. سلم على القرايب والعمام وعلى الربع كلهم اللي حواليك. الله يسلمك. الاقرب محطه. الله يسلمك، يصل ان شاء الله. حياك حياك وبياك، يلا السلام عليكم. تسلم، السلام ورحمه الله. هلا والله. ليش حسابه ما يألف؟ انا اللي يطلع معايا يستفاد، نسأل الله انه كل الناس تطلع معانا وتستفاد. ليش ايش جاينا يعني؟ حييكم الله كلكم، هلا بيكم. ابو خود ابو خود ابو خود، تراني شوف شوف سبحان الله، بعض الاحيان الغلط يتحول الى صح، وبعض الاحيان الصح يتحول الى غلط. فيزياء هذه مع جغرافيا مع رشة شوي كيمياء. ايه فاني على اساس طالع ابو خود، ابو خود غير يطلع يظل يدق لي ودق دق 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 لنا ما يدبش مو منه. هذه شغل هياقات وهيش تطعيس، بس الحستينا طالعنا هالرجال الغانم وانبسطنا به وقنعت على وليدنا ومشكور. اللي يريد يطلع والله كان اقل من 200، الله يوفقه والله يسعده. لي الشرف انه مرحبا، هلا مراحب، هلا مراحب يا تؤبريني، هلين يا تؤبشيني، تشكر آتي عن حيلي اشكيك الآتي. تعالي ليلتنا محظورة الهرج بيني وبينك، هذا عمك على جاسم يقول دورت لك بشفافي تلقى الجواب بعينك. بشفافي؟ ايش دخل الشفايف بالعيون؟ بنات يا بنات بنات ما طالع ولا.